ہمے بچک نام تو گتگا شیرزا کدی تو شے وشاں انگا نہ اتکا۔ امو صبر کا انی کئیت ایں۔ مارا گرما کشتی کدی کئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے بچی کمشی اتکا۔ گڑا برے شوٹنگ شروع کنے نا۔ منی نقش چی بلے میں تو اور ترا گنوکانی اسٹائل تو کا بکن۔ گنوکانی اسٹائل؟ ہاں، گنوکانی اسٹائل۔ گڑا چی بوشاں؟ اشاں بگوش۔ شما ورگ چی لوٹے؟ چو کامیڈی اسٹائل تو بگوش کہ مردم بکنداں۔ او، ایکشن۔ او، شما ورگ چی لوٹے؟ پکگیں ماہیگ۔ پکگیں ماہیگ لوٹے؟ انی شما واسطہ کاراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تئی دومی سین اشی، آ ترا گوشی چمپل برو شود۔ تو دانے پچی گوشے؟ چٹانی کامیڈی وغیرہ بگوشی نے، مردم ٹائنٹ بکنداں۔ او، ایکشن۔ اے چمپل ءَ گندگ ءَ نا، برو شودی۔ یار، اے سین نبی منا گوں۔ چی است اے سین تی گوں نبی؟ اے سین مردم بگنداں نا وش کنداں۔ پہ لہتے مردم کندینگ واسطہ ما وتی قوم سودا نہ کناں۔ ہاں، ایکٹنگ بالکل منی خواہش ایں، بلے ضروری نہ ایں کہ منی درستیں خواہش پورا بباں۔ چی واسطہ شمئے ہرچ فلم ءِ توکا بلوچ ءَ اے اولیا کنگ بیتیں؟ چیا بلوچ یک مہندس، یک ڈاکٹر، یک مدیر بیت نہ کن؟ چیا شمئے ہرچ فلم ءِ توکا بلوچ یک بے وقوف، بے تعلیم، گنوک، موالی، دز پیش دارگ بئیگیں؟ مئے بلوچانی مہربانی ءَ، مہمان نوازی ءَ گوں وتی سلیں کاراں، گوں سلیں فلماں ہراب مہ کن ات۔ او ڈائریکٹر صاحب، اگاں بلوچانی واسطہ ترا یک شریں سینے ملت، منا بگوش، من ضرور کناں۔